بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك والحمد والملك الحق والدين وعلى صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. እንግዲህ በኢዱ በተፍሪቁ በሚሰው ዘናፈታ ብሎ እንግዲህ ሊሄደው ሄዶ የሚመጣው መጥቶ እንግዲህ ሚዛን ተዛይሮ ሚዘወጀው ተዘውጆ ሚዘወጀው ዘውጆ እንግዲህ ሰደቃውን ማርጎ ተክቢራውን ቢሎ ሰው እንግዲህ ተንበሽብሾ እንግዲህ አለ በዚህ ሰሞን ኢንሻአላህ ኢዶች ደስታዎች ሁለት አይነት ናቸው ይላሉ። አንደኛ ጊዜያዊ ደስታ ይላል እንደ ኢደይን መሳሰሉ ኢደል ፊጥር ኢደል አድሃ እንደዚህም ደግሞ አሩስ መዘወጅ መሳሰል እንደዚህ ደስታ ጊዜያዊ ዱንያዊ ደስታዎች ናቸው። ሌላው ኦሪጂናሊ በቃ ዘለቄታ ያለው እስከ በቃ በዚህ አመት በዚህ ያክል ይቆማል ማይባል ሁሌም ደስታ ለማይክሮ ሰከንድ ያክል ማይከፉበት ደግሞ ጀነት ዓለም አለ። እንግዲህ በቃ ጀነት ዓለም ሁሌም ደስታ ነው። كما قال جل وعلا تعرف في وجوههم نضرة النعيم وجزاهم بما صبروا جنة وحريرا يعني نضرة وسرورا. النضرة في الوجه والسرور في القلب كما قال حسن البصري وكما نقله عنه البخاري رحمه الله تعالى. نظرة ميلاو بفيت من نبر مالتنا وز مالتنا سبحان الله وبت يدستا يمچوت مغلطيا مالتنا. سرور دمو دستا بقلب ያለው ነው ይላል። ሁለቱም ደስታዎች ሁሌም ይጎናጸፈው የጀነት ሰው ለአንድ ወር ለአንድ ቀን ለአንድ ሳምንት ሳይሆን ለሁሌም ነው። ስለሆነ እንግዲህ አልহামዱሊላህ ይሄ በእስላም በረከት ነው። ኢዱ ራሱ ደስታው ራሱ ከኢባዳ ይቆጠራል። ተክቢራው ተቀበለላሁ ማለቱ ደስታ ወደ ልብስ ቀይሮ መልበሱ ሽቶ ማድረጉ መስተባሰቡ መስገዱ ተክቢራው ራሱ ይሄ ደስታ እስላማዊ የሆነ ደስታ መገለጫ ሙሉ ኢድ ነው። ደስታ ከመሆኑ ጋር ኢባዳ ነው። ወደ አላህ የምንቃረብበት ነው። ስለሆነም ነው በኢድ አጋጣሚ አላህ መወንጀል የለብንም ተብሎ ሚመከረው ሚዘከረው። ምናልባት ዛሬ ትንሽ ባለች አጭር ጊዜ ማስታወስ የሚፈልገው አንድ ኒዕማ لا يحسد احد من العالمين ይላል። አንድ ጸጋ አለች ከዓለም አንድም ማይመቃኛትና ማይቀናቀናት አላ وهي التواضع ማተናነስ የሚባለው ነገር ተዋዱዕ አወላ ለአላህ ነው። ለአላህ ተዋዱዕ ትእዛዙ መቀበል ሲሉ ያለን ነገር በስርዓቱ መስራት ሳንጠየፍ ሳንዝናና ሳንኩራራ ሳንንጠራራ በስርዓቱ ያላህን ትእዛዝ መስራት ትልቁ ተዋዱዕ ይሄ ነው። كما قال جل وعلا إنما يؤمن بآياتنا الذين إذا ذكروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون إذا بني آياتوች ሊያምኑ የሚችሉ እነዚህ በአያቶች የተገሰጹና የተዘከሩ ጊዜ خروا سجدا لله يعني ዝቅ ብለው የሚወድቁ የሚደፉ وسبحوا بحمد ربهم سبحانه وبحمده ميلوا وهم لا يستكبرون يما يكروا ما يكرروا سيون الله جل وعلا مدحهم بالتواضع وعدم الاستكبار بمتنانس بالا مكرات الله اودساچو. وقال جل وعلا عن الملائكه يسبحون الليل والنهار لا يفترون ومن عنده لا يستكبرون عن عبادته ولا يستحسرون. يسبحون الليل والنهار لا يفترون. الملائكه وجه تواضع متناس لله موادق زق ማለት አስመልክቶ እነዚህ ፍጹም ፍጡሮች አላህ ከብርሃን ፍጥሯቸው ለማይከሩ ለአፍታ አላህ ማይወነጅሉ ይሄ አቂም ሰጥቷቸው የሥራ ምድብ በተለያየ ሰጥቷቸው ሳላ በአላህ ኢባዳ ላይ ማይኩራሩ ትእዛዙ በስርዓቱ ሊፈጽሙ ይላል። ومن عنده ارس ዘንዳሉት ኢላይ ማለት ነው። ኢላይ ያለ ነገር እንደው ይባግድ ከአርሽ በላይ ናቸው ብለን ባንልም ማለት ነው። نعم عرش የሚሸከም አለ። በአርሽ ዙሪያ ያሉ መላእክቶች አሉ። كما قال جل وعلا الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون الذين آمنوا
ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم إلى نبي الله إنداله الذين يحملون العرش عرشنا من الشكموت إلى حملة العرش بدياو كباد تكبر كباد سرانا كباد أمانان مواتاتنا كباد بقعاتنا عرش عندما توقع الله كفتروا فطرتات بسوس لجليتوتال إلى عندنا مجمع خلق على القول الصحيح من أقوال أهل العلم عرشنا قيل على من نوميل قالوا بدليل حديثي أول ما خلق الله قال أول نسبي عن أراوينه مجمع خلق أو نقر عرشنا كما في السيد من حديث عمران بن حسين رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم كان الله ولم يكن شيء وكان عرشه على الماء الله نبر منم ساينور عرشه هؤلاء يسوننا وفي سيد مسلم من حديث عبد الله بن عمرو بن العاص رضي الله تعالى عنهما قال رسول الله صلى الله عليه وسلم إن الله قدر مقادير الخلائق قبل أن يخلق السماوات والأرض 50,000 سنة وكان عرشه على الماء رواه مسلم الله يزي فطرتاتون وساني وسينو عسى لفوتال سمعنا مدر كما خلق 50,000 ዓመት በፊት ይላል አርሹ ውሃው ላይ ሆኖ ይላል ይሄ እንግዲህ ያው እነዚህ ሁለቱ ሐዲሶች አርሽ የመጀመሪያ መሆናስ አላህ ነበር ምንም ሳይኖር ይላል አርሹ ከውሃው ላይ ሆኖ ይላል وقد صنف ابن تيمية كتابا بهذا السند كان لم يكن شيء من رسالة مستقلة بهذا السند صفوان في هذا الحول حديثي عمران وقال ابن حجر في فتح الباري وقال علامة ابن تيمية إلى هنا دي الشرح سيادرق هنا قادرقوا إلى وبالجملة يا عرش يشكموا قالوا انجلي عرش توست مجمرة خلقوتا ولتنيا دمو كفترتاتو على مو يبلا ارغوتال كعرش يبلا يهون فطور ነገር የለም ለዚህ ተብሎ ከعرش በላይ ያለው ዓለማን وجودي አይባልም وجودي ያለው ነገር ደግሞ አለ አይባልም ከعرش በላይ ምንም የለም ፍጡር ሆነ ነገር ምንም የለም ለዚህም ነው አላህ ከፍጥረታቱ ዓለም ሁሉ የበላይ ነው ተባለ ይሄ ለአላህ ትልቅ ልዕልናና ለአላህ ግርማ ለአላህ ክብር ለአላህ ትልቅ ቦታ መስጠት ነው ከعرش በላይ ነው ማለት ነገር ግን የትም አለ ማለት ወይ موجود بلا مكان ብለው አህባሾች እንደሚሉት ማለት ለአላህ ክብር መስጠት ሳይሆን ክብር መንሳት ነው ባይጎዳም ማለት እና ከፍጥረታቱ ዓለም ሁሉ የበላይ አድርጎታል ሌላው ግዙፍ ትልቅ ነው ይላል ለዚህ ብሎ ቁርአን ረብል አርሽል አዚም ይላል ረብል አርሽል ከሪም ይላል ዙል አርሽል መጂድ ይላል አርሽል አዚም ትልቅ ግዙፍ አርሽ ይላል ከሪም የተከበረ አርሽ ይላል وكذلك مجيد بطعم سقف تلك إلى وقال ابن عباس الكرسي موضع القدمين وأما العرش فلا يقدر قدره إلا الله سبحانه وتعالى قال ابن عباس عرش يسون تلك النات كالله بقر ما نم آيات أو بلو يلعب إذن عرش انقدياو سوست من ليا أهلو انقدياو عرشي بالشك ملايكة وجهالو يلعب ايم توادؤنا عرشي مشكماتشو طاعة لأمر ربهم سبحانه وتعالى هذا نفس التوادؤ هي تلك جزف علم بيت ايه اتشايرين لون علم اللي شكموا ما دراك يعني الشيء مشكماتشو تلك يا توادؤنا ومن حوله الذين يحملون العرش مبتدأ ومن حوله ما طول المبتدأ وما طول المبتدأ مبتدأ والذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم خبر مبتدا وما أطف عليه المثال يقوم مهورا الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم على الله جل وعلا انه عرشنا كعرش ذوريا له ومن حوله الذين حول العرش وهم الكروبيون يبالالو وهم الملائكة المقربون كما عرفهم العلماء ملائكة المقربون كالله قربيت الله ملائكة وشناتشو يلالو كروبيون سموا بالكروبيين لتكربهم في خطايا بني آدم ይላል የሰው ልጅ ወንጀል ሲሰራ ጊዜ በጣም ይጨነቃሉ ይላል ሱብሃንአላህ ምንም ላይ ጎዱ እኛ አላህ በመታዘዛችን ምንም ላይ ተጠቀሙ ነገር ግን ቅም ይሹ ስለሆኑ ጥሩ ስለሆኑ አላህ ስንታዘዝና ስንገዛ ደስተኞች ይሆናሉ
سنونجلو زي تكذا ولذلك قال بعض السلف أنسه الخلق للخلق الملائكة وأغش الخلق للخلق إبليس لسوء الجد الميشا كفطور كفل بنور ملائكة نو وأغش الخلق للخلق سوء بطعمة برباري بنور إبليس نو بلو أميلو بتقات عامي آلا إندرياو والذي يعني ومن عنده لا يستكبر عن عبادته السوء كما قزات يكون ملال لا يستكبر عن عبادته ويسبحونه وله يعني ومن لا يستكبر عن عبادته ولا يستحسرون أيضا نزدوا أقرق استحسار والحسر والحسير مدنزد مالذ ما قارت سرا ما قارت دنزيزو سرا ما قارت مالذ إيه بحري ملائكة وجزد إلا ملائم بورتو موناتون ميقلسو ولا يستحسبون الليل والنهار دم ولا يفترون سرا ما قارتو مالذ ما قارت كالد كامم ليون يشلال زنبرو سراو يشلال مالذ لتلت يشلال سنشتون ليون يشلال دكمان ليون يشلال والفتور أوسع من الانحسار ولا يستحسرون لال أيضا نززوا يسبحون الليل والنهار لا يفترون كاننا لليت بقنا بليت كفل الله يسبح له أقاربه الليل إيه سجود أرجوك عما استبتقوم منذ خلقه الله يمكن ملائكة الليل وكذلك ركوع أرجو إلى يوم القيامة قم بس بلو مكت ملائكة الليل الله هلم يسبح إلى يوم القيامة كتب ملائكة الليل سبحان الله انغرياو ليو يوم فطروشات الله من رحمته جن سويرواچو الكان ينزي ملائكاوچ بقعات الله عند فطراچو بيون انجلم حتى نبي محمد صلى الله عليه وسلم جبريل ሁለት ጊዜ ነው እንዲያዩ አቂም ሰጣይ ለዛም ብዙ ነገር ጅብሪል ከራሱ ያላምዳቸው በጋሩ ሂራ የመጣ ጊዜ ወህዩን ያላምዳቸው ይሄም አላህ ሰጥቷቸው ነው አቂሙን ሌላ ደግሞ ሰማይ መላእክታን ሀገር ودا إزام سدرة الموليان عجائب الغرائم يايبت ألم سيوتو بزي عينت باري وطو أيشينوم وستاتشو يعلو يسيطان انقدي من دنا مشك على قطان سوداء تقوري حموت وستاتشو حز الشيطان وطو لباتشو پرشين تدرقو بزمزم تاتبو كذا حكمانا إيمان تمولتو تتعقنو لو سما يوطو تلا رأيت عمرا لو رآه غيرك لتاهيلا نقر أيتال كانت وجال أكال بيايو يوالي لك ألت بريلات سبحان الله إذا እንግዲያው ኮራት መላእክቶች ባለ መኩራት አላህ ወዲሷቸዋል ሙእሚኖች ሳሪዎች አንቢያዎችን ባለ መኩራት አወዲሷቸዋል وقال جل وعلا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين الله جل وعلا ለመላእክቶች ባነበት ጊዜ ለአደም ስጁድ ውረዱ ቢለናቸው የአደም ቢልጫን አላህ ካሳየ ወዲህ እንግዲህ እንደምታውቀው ከጭቃ ንጥረ ነገር እንስሩን ከጭቃ ሰርቶት ከዛ ለ40 አመት አልፎበት ከዛ ነፍዘርቶበት ከዛ ሁሉን ነገር ሲመሳውቆት ከዛ በኋላ ያው ቀደም ሲል መላእክቶች አደም እንደሚተካ ነግሯቸው ነበር ወይ ተቃረቡ መላእክቶች ጃኢሉ ፊል አርድ ኸሊፋ ብሎ ነግሯቸው ነበር ቃል ተጃሉ ፊያ ማይፍሲዱ ፈይስኩ ዲማ ብለው ነበር ከዛ እንግዲህ ፈድሉን ቢልጫውን አሳያቸው እንግዲህ ከጭቃ ፈጥሮ ሲያበቃ ይሁን ነገር ሲመሳወቀው خلاص ከዛ መላእክቶች አቀረበ ነገራቶችን ሲም يعني أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين አላቸው قال سبحانك لا علم لنا وقت إلا ما كاسما كان بقى بلا إلى آخر قال يا آدم أنبئهم بأسمائهم أنت آدم لأن ነገራቶችን ሲሞች አስተምራቸው ንገራቸው فلما أنبأوا بأسمائهم قال أنا أقول لألالكم إني أعلم غيب السماوات والأرض روق سمعنا من الله روق نجار سمعنا من الله هو نجار أقل لألالكم وعلى ما تبدون وما كنتم تكتمون إفارقاتشو زنا مدبكون هو نجار دمياك أقل لألالكم نبر بلو آلاتشو هذا أهون آدم أستبر على أستبارات فزار بهذا فضل آدم على الملائكة يا آدم ولذلك العلماء الملائكة يبلطال يا يسوع يبلطال بمن تكل الفوال ይሄኛው እንግዲህ አየት አደም እንግዲህ ከመላእክቶች በልጧል የበለጠው በስራው ነው ወይስ ዝም ብሎ የሰው ልጅ በመሆኑ ነው ሲጀመራው ብቻ ብዙም ጊዜ ያው የሰው ልጅ በተፈጠረው የጥሩ ነገሩ ሳይሆን በስራው ነው አላኩል ያለው ኺላፍ አላቸው መላእክቶች ይሻላል ቢሉአል ሰው ይሻላል ቢሉአል ነአም
አንቢያዎች ሩስሎች ከመላእክት ይሻላሉ ማለት ያው ሁሉም የተስማማበት ነው ሳሊህ በሸርና ሰሃባዎችና ሳሊሆች አውሊያዎች እነዚህ ሹሃዳዎች ከመላእክት ይሻላሉ ሳይውቀው እነሱ ይሻላሉ ይላል ወቂላ ይሻላሉ ይሄ ይሻላል ያ ይሻላል አንልም ፈድሉ ያው የአላህ ነው ይላሉ ወቂላ አሁን ዱንያ ካለው አንፃር አሁን ካለበት አንፃር መላእክቶች ይበልጣሉ ምክንያቱም አላህ አይወደጀ ሰው ልጅ በዚህ ዓለም ላይ የወነጀላ ያው ከኢብሊስ ጋር ፍትጊያ ነው ወንጀል ላይ ፍትጊያ ነው ቢንጫው አልተገኘም ምክንያቱም ኢብሊስ በመላእክቶች እሺ በሰው ልጅ ነው የሚፈታተነው በመሆኑም ያው መጨረሻ ከሆነ አሁን የሰው ልጅ ይበልጣል የሚለው ወሃዳ ቀውሉን ጀምዑን ሐሰኑ ወቀዛም ኢለይሂ ሽፍሳም ተይሚያ ወደዛ ሄደዋል አላ ኩል ሐል ያው መላእክቶችን እንግዲህ ያለ አደም ወረዱለት ብለው አላቸው አንዳቸው ሳይኮሩ ለቃሉ ሹባለ ሻሂድ فسجد الملائكه كلهم اجمعون ሁላቸውም ወረዱ አልኮሩም ነው ማለት ሻሂድ الا ابليس ابى واستكبر እንቢ አለ ኮራ وكان من الكافرين ككاديانوች ሆነ ይላል وكان الكافرين ከዛፊት ካፊር ነበር እንዴ ከካፊሮች እንዴት ሆነ قال في علم الله والله علم دلون بأذن قبل ما يزل يعني في علم الله أن الكافر توقدر نبر يعني جنسونا وقيل وكان الكافرين كان لسينورا تحول كذلك أجمروا كافرون إلى فانقدي أو على كل حال أو ملائكة أيكورون صالحة أيكورون أنبياء أيكورون أمانيوت تككلن أمانيوت أيكورون ስለሆነም አንድ ሰው ሙተዋዲ የመሆን ያለመሆኑ መገለጫ ስጁድ ነው ተባባለ ይደላ ስጁድ የተዋዱ ቂማ ነው በመጨረሻ ከስጁድ በለጠ አካላዊ ተዋዱ የለም አካላዊ ተዋዱ ከስጁድ በለጠ የለም ወዲያ ወደ في صحيح مسلم ان النبي صلى الله عليه وسلم قال اذا قرأ ادم ايه السجده فسجد بكى الشيطان ويقول أمر ابن آدم بالسجود فسجد فله الجنة وأمرت بالسجود فأبيت فلي النار إنه عند سو قرآن أسرات بوتالا لو آية السجود ناس ورد بوتاوتشال إن قرتو سورد جزء إبليس يعلق سالال منه ويني إني بسجود تازج مرض يا آدم نجو بسجود تازو سجود ورد جنة على الله إني بسجود تازج እንቢ አልኩኝና ኢሳት አለልኝ ብሎ ይላል አሉ ስለዚህ ኢብሊስን ያዋርድ ነገር ቢኖር እንደስጁድ ነው ለምን እሱ ስጁድ እንቢ በማለት ኮርቶ አልተናነስም በማለት የጃነም ሆኗል ስጁድ የሚወርድ አካል ደግሞ የሱ ተቃራኒ ስለሆነ እጅግ ቆሽቱን አሳርደዋል በመሆኑም ሰላት ውስጥ ረሳሰው سجود السبع يتنقربበት ምክንያት ይሄ ነው كما قال النبي صلى الله عليه وسلم اذا شك احدكم في صلاته فلن يدري كم صلى اصلاه ام اربعا فليطرح الشك وليستبني على ما استيقن ثم ليسجد قبل ان يسلم بعد ما يسلم فان كان صلى خمسا كانتا يعني شفعنا صلاته وان كان صلى تماما كانتا ترغيما للشيطان او كما قال صلى الله عليه وسلم يلا ملكتኛ صلى الله عليه وسلم አንዳችሁ የሰገደ ያለ ከሸከካ እና አራት ረካዓ ቢሰገደው ሰላት ሶስት ነው ከሸከካ ሶስት ይበልጣል እርግጥ ተባለው እሱ ስለሆነ ከላስ አንድ ጨምር ይላል ከዛ እንግዲህ መጨረሻ አካባቢ ወይም ካሰላመተ በኋላ ወይም ሳያሰላምት በፊት سجد السهو يمرشيا يمشكاس يمتقن يورد من البعض بمسارته أرات تكك يسجدك هنا مالت أمس سجدك هنا النزي هلتو سجودوش لك أرات اندسجد يادرب لتعالى من البعض أقباباوي كهنا صلاته ومس سجدك هنا شيطان ما ورجعي هنا اللوان እንግዲህ ማዋረ ተርጊም ማለት ኢልሳቁ ሸይ ቢሩጋብ ወጥራ ባፈር ማስጠጋት እንግዲህ ሸይጣን ማዋረድ ወስጁ ሸይጣን እጅጋዋር ይደዋል وقد قيل وان هوا بك ابليس لمعصيه فاهلكنه بالاستغفار والندم وسجده لله وسجده خاشعه لله سجود مقترف
ومقترب الآن إذا إنجلي أو يتوادوا مترشاو عند السجود ولذلك قال النبي صلى الله عليه وسلم أقرب ما يكون عبد الرب وهو ساجد باريو كجتاو بيتام بقربت ذي بنور بس لمن يتوادوا مترشا بقت إمان يمي قرمو كسوليج بتام كسولته كفل يتكبر جنبارو نمينا إيه كبر جنبار لهيارو جتا لهيال قيوم سيدفع بقى كمنم بلا ودا الله ميقربበት ጊዜ እጅግ ቁርኝቱ የሚጠብቅበት ጊዜ ቢኖር سجود ላይ ነው ስለዚህም ነው ዱዓው መቅቡል ሊሆን ይችላል كلما كان المرء اشد مخالفه لنفسه واقرب الى الله بطاعته كان اقرب اجابه ባሪያው ለአላህ እንግዲህ ያው በተናነሰ ቁጥር ነፍሱን በካለፈ ቁጥር ወደ አላህ የሚቀርበት ስራ በሰራ ቁጥር ወደ አላህ ቀረቤታው ጠበቅና ባዛ ይላል اذا እንግዲህ لما كان السجود يعني قمه في التواضع شرع في الصلاه جبيره بصلاه جبيره بل باندو ركعه السجود هو يገርማችኋል قيام خضوع አለበት በከፊል አለበት ነገር ግን ቆማ ነው ዝቅ አላልከም ቆማ ኢባዳ ቢሆን ወቁም ለቃንት ይቆማል ሩኩዑን ከቆምከበት አሁን መተናነስ ነው ለሌላ አካል ማድረግ አይቻልም ግን ሆኖ በሆነ ምክንያት እንደዛ ላይ ስጁድ የመጨረሻ ተዋዱ የመጨረሻ በቃ የአካላዊ ተዋዱ ስጁድ ነው በመሆኑም ነው ያው በስጁድ አላህ ደረጃ انك لا تسجد سجدة إلا رفعك الله بها درجة وحط بها عنك خطيئة لا لسجد الترتم بذيش على درجة كفش بها درجينجي إنه وانجل عندما الله بها الراقف النهجي سجود دعاء مقبول هنا وانجل الراقفة درجة كفلان إبليس تانا الددالة ودع الله تقرب الله ولذلك قال جل وعلا كلا لا تطيعوا واسجد واقترب لا أبو جهل اشتبارو سجود تقارب الى كان النبي صلى الله عليه وسلم ودا ከተላኩ እስከ 3 አመት ድረስ ዳራ ቀርቀም በሚባል ቦታ በድብቅ ዳዋ ያደርጉ ነበር የመጣ ሰው በድብቅ ሰለሞ ይሄን ነበር ማንንም ሳያቅ ከነዚህ ከመሳፍንቶች ከመካንቶች ሰወር ያለች ቦታ ነበረች ዳራ በቀርቀም እንዳ ቀስር ሰፋ ቤተ መንግስት አለበት ዛሬ መካ ከመሰራ በጥጉ ያለ ነው እዛ ጋር ነበሩ ከዛ ከ3 አመት በኋላ በጋዳዋ አደርጋላቸው ያው فاستمعت بقى دعوة وقال دعوة ما تجمع دعوة كما رجعت وقال صلاة جاب يسجد نبض صلاة كعبة رجع يسجد نبض إيه نقدر قريشوش يجيك أصدر قرأتشوا بتلاقي فرعون هذه الأمة أبو جهل لعنه الله السبطان أن الدوت إيه الناس لا تعبدون يسجدون لا تعبد رسول ما توصل يستعبد يقرب يعملكون يستعتوا يا إبادة إذا لا يتلعن كعبة قدم سجدان إلى كعبة أيضا إيه كافروش موقوان دعواهم يا متو مقارن جمروان كذا تنادى أبو جهل يؤخر محمد وجهه عندكم عند الكعبة سجود ورد أيضا واللات والعزى لئن رأيته يسجد عند الكعبة لأطعنا على رقبته على الذكر بلاد وعزى من البين كعبة دك محمد سيسجد كايهوت አንገቱን የጀነግጬ ነው የሚጨፈልቀው ብሎ ማለይላ እንዳለም ያው ቀጥታ የሰገዱ ያሉ ለረቅጣቸው ልክ ሰተት ብሎ ሲመጣ በዛጅ በቅጽበት ኃይለኛ ጋዳን የሆነ መላእክት ክንፍ በመሃል አግዲም ገባበት ወደ ሐያ ለከለከ ወመን ማለክ إني لما ذهبت للذي قلت يالكوت النجدي سراسيات كذا فأتردني يعني خندق وأجنيها كنفنا أن قدل بمحال اندي أبقات أمانيو منامن بلوهالي لنبي سنقر ذاك جبريل لو دنا مني يكتها اتفاق نبر سوندتنا بچك عدد دو نبر ቆይቶ ሲል አሁንም እናደደው ጉዳይ በጣም ቆሽቱን አሳረረ ወላሂ ማሞድ የለበ በዮት ያተወመድ እኛን ተቋርጦ አይሆንም በከመጨረሻ ትግስቱ አለቀ ትልቅ ድንጋይ ይዞ መንገድ ላይ ተቀምጧል ወደ ከቁረይሾች መሳፍንቶች አገኙት ማለከ አበል ሐከማሉ ተበለከ ነብዩ አቡ ጀህል አሉት እኔ ሙሐመድ በጣም እናዶኛል ስለዚህ ይሄን ድንጋይ ሲሰግድ ጀል ይጨፈልቀው ነው የሚፈልገው ከዛ በኋላ ለሱ ወገኖች ሲጡ ይግደም የራሳቸው ብቻ እንዲከል ይወጣ እኛማ ሳንመጣ እንሰጥህ ከጎን እንቆማለን ታሰብከም አንከላከለው ሀያቀጥላሉት
እንዳለም ድንጋዩን ይዞ ትልቁን ድንጋይ የተንገዳገደ የሰገዱትን ቦታው ሲሆን فإذا به فوجئ بأمر عظيم هائل እንዲህ ይዞ ያለ ያለ ወደኋላ እጁ ደርቆ ቀረ ማለክ ሲሉት አሁን ያልኩትን ለማድረግ ሲሄድ ተረደኒ يعني فهل أسود ليس لسنه ولا لنابه مثل الوقار يقول كل اللي هذا القصير تلك يضمن كرمات وقرط الصوم منه عندك أي شيء مالك عندي أبغى أنت نعلم النبي سيدك جيبين بس عندي ياو ما نشاهده الله يدعو من هذا كلا لا تطيع واسجد لك إيشان سجد ولا تقرب على ومن جملة ياو توادو متنانس مالتنا وبطعام بإسلام بمزمر كي قلتان في سيد مسلم حديث إياد بن همار المجاشي الأنصار رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال إن الله أوحى إلي أن تواضعوا حتى لا يبغي أحد على أحد ولا يفتر أحد على أحد رواه مسلم الله ولني ملك تمتو هذا سبسات انت تنانسوا عنده بعض دينبر انداز عنده بعض انداي فكر بلو يانبت القاطعاني الله وكان النبي صلى الله عليه وسلم يعني مثالا حيا عظيما في ذلك بل دي تلك تمثالات تنبط النبي صلى الله عليه وسلم بتواضعاتشو وكان يأكل من عمى سايبا نبر اتليته اللي بتشاچ يبل نبر بل مقامات ايلي نبر كسابوچاچ እንደው እኩል እንደው አንድ አራቢ ባለገሬ መጣ የሳቸው ወሬ ሰምቷል አይኩል ነው አብዱል ሙጠሊብ አለ የተጃው ነው የሙጠሊብ ልጅ ቢሎ አላቸው ግመሩም ተወዛው መስጂድ አስሮት ገባ هذا الرجل أبيض المتقي أنا جوا تنتراس السوق بلو حديث إذا كذا تيجاتشو أي لا يوم نبرنا تواضع بل ورد في صحيح البخاري عن هريرة أن النبي صلى الله عليه وسلم قال لو هدي إلي ذراع لقبلت ولو دعيت إلى كراع لأجبت كراع بالو يبقى حالا وجرالي دلنا نزيل كان يتقفوا أنت سيقفف ميان تلتلبت يا أنت نوقا مالك قرآن درقو سجايد لها سيطوتا أسطوري مطالك قبل نبدا توادو بالعرق الله يهدك التابع للنبدا لا جيبشا أسطو تقكلو ودسو جيبشا بنترى إهد نبرا توادو عاتشونا سبحان الله وفي سيد البخاري من حديث أنس رضي الله تعالى عنه قال إن كانت الأمة من إماء المدينة لتأخذ بيد النبي صلى الله عليه وسلم فتنطلق به حيث شاءت ما البخاري يقول تعالى ما سرساتቸው ነው ህይወታቸው ሲናገር ከመዲና ኢማ ባሪያዎች ወይም ህፃናት ሴት ህፃናቶች ወይም አሽከሮች ወይም ልጆች እና እጃቸውን ይዛት ይዞር ነበር ወደ ፈለገችበት ይላል ለተባሉአቸው ነብዩ ነን ትልቅ ሰራን እንዴት ህፃናት ልጅ بعد ورد في سنن داود انس رضي الله عنه مر على صبيان وجنوس وسلم عليه فقال كان النبي صلى الله عليه وسلم يفعله عند كان صلاتوች ሰብሰብ ባሉበት አለፈ አነስ ሰላም አላቸው ከዛ ነብዩ ኢየሱስ ሰላም ይጻላትን ሰላም አለይኩም ይሉ ነበር ተዋዱ ነው ተቀኝ ሰይጣን ከማይቆጠር ቦታ ማይሰጥ ወይደም ጓደኛ እሱ አይነቱን ነው የሚፈልገው አይደል ተዋዱአቸው ማለት ነው وكذلك يعني التواضع من النبي صلى الله عليه وسلم عند مسعى يبال يهودي يقول ነገር ተበድረውታል ከረታት አንድ ቀን ታበድረውት ጊዜው ገና ቀነቀጠሮ ሳይደርስ መጣና ዑመር ሰሃባዎች ባሉበት ከዛ የተሳፈጠ የተሳደበ የተነጫነጨ መጣ ዑመር ያው በጣም ቀናተኛ ነው በጣም እንትን ይሰማል ይድጋለና ለምን እንደዛ ትላለህ ታው እንጂ ብሎ ተዋሉት ምናልባት ያለገባ የሚጠይቀው በስርዓት ባባሙ ጠይቅ ይገባል ምናልባት ኢኔም ደግሞ የሚጎዳው ለማስተማር እሳቸው هو عادل العادلين ኢኔም የሚጮክረው ከሆነ በስርዓት ጮክረው ይገባል እሳቸው ስለሚጮክሩ አይደለም ግን ፍትህ በራሳቸው ለማስተማር ፈልገው ስለዚህ ተነስተዋል ገና ከረከተው አልደረሰ ተነስተው ሰጠው የተበደሩትን ነገር ስላስደነቀጥከው ጨምርለታል ጨመረለት إذا بقومت أشهد أن لا إله إلا الله وأنك رسول الله صلى الله عليه وسلم من نوالك أي نبيات بحري مولو نقر أيتين بربانتي أرى نبيات بحري لا يبتلال
ትግስታቸው ሰብራቸው ሲልቃቸው አማናቸው ተቅዋቸው ወራአቸው ዘውዳቸው ጂሃዳቸው ቅንነታቸው የአንቢያዎች ባህሪያት ለየት ይላል የአንቢያ ባህሪያት ሁሉ አንተ ላይ ተንጸባርቆ ቢያይቼ ነበር አንድ ነገር ብቻ ነበር ቀራኝ ለክብራቸው ቆጡ የሚባል ነገር አጥቼ ነበር እጅን ለማወቅ ነው ያ መስመሩን ሲቼ በበስተግራ የመጣሁት በበስተጀርባ አሁን አይቻለው በቃ ስለዚህ ትክክለ ነብዩ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱብሃንአላህ هذا كله ተዋዶ የተኛው ዛሬ ተራሳው የሚባለው እንዴት ነው ሰዓት አቀብላ የሆነስ ትንሽ ታስቀይመው ሀገር መሬት ይገለበጥ አይደለም ነበር አሽረፉል ሙርሰሊን የዳኛ ወልዳኛ የነቢዮች ነብይ የሳሊሆች ሳሊህ የአንቢያዎች ነብይ የነቢዩ ያሆኑት ሳቦቻቸው ተገባሉበት ሲሳፈጥ መጥቶ وكذلك استقرد واستسلف من رجل بكرا عند ባለገሬ አንድ የግመል ወዳራት ታመታ 5 ዓመት እንደዛ እድሜው ሆነ ግመል ተባያኒ ብድር ወስዶበታል ከዛ ማጣ ከፈዱን ተቆጣ ማጣ በጣም ድምፁን ጮክ አርጎ ማጣ ከዛ እንግዲህ ሳባው በጣም ተናደደ ነብዩ ይጮህባቸዋል ምናምን አዳው ፈይን ሳይበ ያቂ መቃላ ለባለ ሐቅ መናገር መብቱ ነው ተውታ አቁ ሲና ምስለሲኒ በእድሜውን አይነት ካላላ ፈልጋችሁ ከፈሩት ከግመላን አላገኘንም አሏቸው ከሱ ከተበደሩት አንድ እድሜ ማለት የአንድ አመት እድሜ የሚበልጥ እንጂ አላገኘንም አሏቸው ሲአጡሁ እንሲጡ ፈይነ ኺያር الناس احسنهم قضاء ከሰዎች ምርጥ ማለት ክፍያው ጥሩ የሆነው ምናልባት ተበድረ ስታበቃ ትርፍ ጨምራለሁ ሳትል ያቺን መልሳለው ተስማምተ ስታበቃ ስትመልስ አሻሽለ በትመልስ ችግር የለም ይሄ ወለደ ይባላል ወለድ ሊሆን ይችላል በዳሪና ተበዳሪ በሚስማሙበት ጊዜ የሆነ ጭማሪ ስምነት ካለ ወለድ ይሆናልና وهذا مثال وكذلك كان للنبي صلى الله عليه وسلم ناقة تسمى الأدباء وكانت لا تسبق بل لا تكاد تسبق فجاء أعرابي على قعود فسبقها فشق ذلك على سبيل رسول الله صلى الله عليه وسلم فقال حق على الله أن لا يرتمش في الدنيا إلا وضعه الله كما قال صلى الله عليه وسلم يونس كما أدباء متبع نفرساته ما من كما لا يقدمات النبر بطعم شوت النبر جهت تبر النبر آن بالا قريب ورقي ملكت بلوت لا ترتطوات هيدا دربوات هيدا سامعون بطعم تسمعت توينا وبيقعد أدباء رسول الله هاتوا يعني دنيا لاي فالله حقنا أن نقدر نذكر هذا شوف تواضعته ياتو تواضعته صلى الله عليه وسلم إذن يا وكان النبي صلى الله عليه وسلم في التواضع بهولنتنا حتى سيبروا آكل كما أكل أبيد بارين دمي برا بلا الله إن لا كنت تردف عند تنتلق البلا إقراج عندنا تفاندن كتير ولا يأكل مقيا ويأكل يعني جاسيا ويبل دبرنا آكل كما أكل أبيد بارين دمي راسات جوزك إن لجعلني عبدا كريما يتكبر باري أرجونا دبر مينوس أي كرون نبر كرات نكلكل نبر بل كرات ميبان نجار يا كرات بالشجور وبأوبرشين بجبري أوبرشين وطولا جوا هذا الشيء هذا كرات ميبانو يعني ببشتارو كما قال جل وعلا كذا يطول على كل قلب متكبر جبار እንደው አምባገነን ኩሩ በሆነ ሰው ልቦና ሁሉ እንደዚህ ያሽጋልና ኢን ፊ ሱዱሪን ኢላ ኪብሩን ይላል ልባቸው ላይ የለም ኮራት ይችላል ስለዚህ ኮራት እንግዲህ የልብ በሽታ ነው አይደለ ይሄ በዓለም ስፔሻሊስት የሆኑ ሐኪሞች አያገኙም ዘመን ሰው ሰራሽ የሆነ መሳሪያ አያገኙም ይሄን ነገር እንግዲህ ያው ቁርአን ሐዲስ ከሸሪዓ በመጣው እንጂ በዓለም ያሉ አያገኙትም አባዳን እዛን እንግዲህ ያው ኦፕሬሽን ሆኖ ወጥቶላቸዋል እሳቸው إذا إنجدي أو كرات ميبانا غير إنقاط استاتشوكا هتعانوا لا يكونون بل يتموازوا بعض السبيان عندي أنس عندي ما تشونا برا أبو عمير ميبا يا أبا عمير ما فعل النغير تأنيث تصغير النغري ميبا أمورا على نبوجكا يقول وف نغر وف بيتينو يا أنس كادمات تشوان دمو يتشاوتبن نبر بلي جنتو يوم من الأيام بجوا يلم يأتي يا أمير يا أبا أمير ما فعل الهزال يا أبا أمير ما فعل النغير أنت أبا أمير نغير من سرى وبالجملة نبي عليه الصلاة والسلام
إمام المتواضعين إمام الخاشع والتنانس بك مجرشاو ነበሩ ኩራት የሚባል ነገር የነፍስያት ክብር የሚባል ነገር የለም ምክንያቱም ክብር የአላህ ባህሪ ነው ሲፈቱል ከማልላህ ጀለ ወዐላ ወለው الكبرياء في السماوات والارض በሰማይ ምድር ላይ ግርማና ሉዓላ ክብር ማለት ኩራት ትልቅና ልዕልና ያለው አላህ ብቻ ነው ይላል ለሌላው አይገባም وقال جل وعلا والله الذي لا اله الا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الكامل في الكبر بقرات مولو القرات صفه كمال لله سبحانه وتعالى وصفه نقص للمخلوقين مطلقا لمخلوقات بلق ምንድነው የጉድለት ባህሪ ነው وفي الحديث عن النبي صلى الله عليه وسلم قال لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر يكسبون دان يأكل بلبو كرات يالسو جنة أي قبان فقال يا رسول الله إن الرجل يحب أن تكون نعله حسنة وثوبه حسنا قال إن الله جميل يحب الجمال الكبر بطر الحق وغمط الناس اتفقوا عليه እንግዲህ አትስቴ ጎንዳና ኩራት በልጓለሰ ጀነታ ይገባል ብሎ ሲሉ ጊዜ አንድ ሰው ምን አላቸው እንግዲህ ሰውየው ጥሩ ልብስ ጥሩ ጫማ ወይም ጥሩ መኪና ሊሆን ይወዳል ይሄም ኩራት ነው ወይ አላቸው አላ አይማይደ አላህ ጀሚል ይጹብ ድንቅ ነው ይብል ጀማለ ቁንጂያ መቆነጃጀትን ይወዳል يزيد في الخلق ما يشاء من كثير علم بملكم فسروا وقيل يعني صوت الحسن طرو دمጽ በማለት يفسروት አለና ولا الكبر كبر ማለት በጥር ሐቅና ሊቀበልም ማለት دفعه ورده وعدم قبوله መገፍተርና አለመቀበል ነው ወገምጡና ሰዎች ዝቅ አርጎ ማየት አንዳንድ ሰው ዝቅ አርጎ ራሱን ትልቅ ያረጋል ያማክስተር ከሳራ ደግሞ ሸይጣን የሚገርመው በተለይ በሶስት አይነቶች ላይ ይፍልባቸዋል ባብላጫው በባለስልጣን ወደ ኢልም ጠጋ ባለ ሰውና በባለ ሀብት ሸይጣን ምንድነው ኮራ ብዙ ጊዜ ኮራ እነዚህ አካላት ጥቂቶች አሁን ዓሊም ሆኖ ማይኮራ ጥቂት ነው የዓሊሙ ተዋዲ ከመቶ 10 ካወጣህ ነው ያቃለ ብሎ ይላል በራሱን አይቂባል እቺ ሸይጣን ትልቅ መግቢያ ናት ወቀት በጨመርኩ ዝቅ ሲል ነው በዓሊም መቃሙ ከፍ ሚለው ብዙ ጊዜ ዛሬ ተራው ደረሳ ዛሬ እኔ ሰው መሰርኳቸው ይላል ጭራሽ በቃ ራሱን አርሽ ረህማን ይጣይቆልልና አብሮት ያሉት ከአንሁም አብቃር እንደ ከብታያቸው هذا غرور والله هذا مدخل من مداخل الشيطان مغبيانه وفي الحديث عن ابي هريره رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه همزه يا شيطان ምንድነው ኢብደቱ ሙታ ማሳበዱ ይላል ኢብደታው ከሸይጣን ጋር ተያያዘ ነው كما قال جل وعلا يتخبط الشيطان من المثل من همزه ونفخه الكبر ይላል የሆነ ይፍልበታል ትንሽ ቀራጭ አንተ ዓሊም ነህ ማን አለ አንተ ጋንተ በላይ ይላል በቃ ዝቅ እንዳይ ሐቅ እንዳይቀበል ከሌላ እንዳይቀበል ሌላ እንዳይከተል በቃ ነገር ሁሉ ማኡሪክ ኢላ ማአራ የኮራተኞች ቁንጮ ፍራውን እንዳለ ማኡሪክ ኢላ ማአራ እንዳራስን ይኪባል ይሳቀላል ብዙ ጊዜ እነዚህ አይነቶች ኮራት በተለይ በዓሊሙ በኢልሙ ዘንድ በተለይ ያው በኢልማና በኢልማ አልዓረቢያ ትንሽ ያኮራል ኢልሙ በጣም የሆነ ትልቅ በቃ መሳሪያ ያልዛይታችሁ እንደው አይደል የሆነ ውስጡ ላይ ያብጣል አይደል ማን ማይደፍረ መሳሪያ ያለኝ ብሎ ስለሚል እንደዚህ አይነት የማኩራት ባህሪ አለው ስለሆነ ያው ኮራት እንግዲህ አንደኛ በዓሊሞች ኢላ መረሂመ ረቢ ኢላ መረሂመ የሆነ በቀሰውን ምንድነው ኢማሙ ሻፊ ወለውላ ኸሸቱ الرحማን رايت الناس كلهم عبيد ያልሳቸው ፈርደን ነው ማለት የአቡ ሐኒፋ ጓደኞች አሳቡ አቡ ሐኒፋ ፉሳጮሌ ፐርፌክት ፉሳናቸው አሏቸው ኢማሙ ሻፊ ቁረሺ ናቸው በቋንቋ ቢበልጣቸው የለም እና ኢማሙ ሻፊ በቋንቋ ቁረሺ ነፈሲና ቢበልጣቸው የለም ሲራቸው ولو نشير بالعلماء يزري لكنت اليوم أشعر من لبيدي ولولا خشية الرحمن ربي
رأيت الناس كلهم عبيدي عاد بعلماء قتم ما بزات درجة يملك النسبة هو النورو لكنت اليوم أشعر من لبيدي كلبيد بربيعة العامل ميبال عند بطعام قطعام نبر شعرون نبي قد موتان قد فوتان أصدق كلمة قال شاعر كلمة نبيد على كل شيء ما خلى الله باطل وكل نعيم لا محالة زائل يلعن لبيد بربيعة العامل ودا متوها يعني الوسيسة وكستنا سكا وستنا سالفة قطعام نبر إلى صحابة وكيس الأموال قطعام يشكارون نقرون ونتنع يسونا بلا يعدلتنا كسو يبلغ قطعامي هو النبران كذا ولولا كشف الرحمن ربي قتائم بارفرا رأيت الناس كلهم عبيدي ساتشم كن ادنا تشم سايو علام بارفرا اسكزا اسكبي النبر قل لأنه اتشارا ما ترجوين اللهم سلسي يا عندنا كبر تسلل بيوتبا توادو بيكبدا تشم سبوش لو جربت تقيدو جدتا قجم تنس كتاب قرده كياندم كان أميرو بيا قباكو ميت لوكو وكذلك فور عرش الرحمن لك عرش أسمع كثيرا من الناس مثل هذا الكلام وأرى منه يا الله بسبب كبزوج كراجة إيه قرات بيمان نجر كبات فتنانا بقى يموتك ملكتنا قبض مالا سماي بيدرس بس راجزير قندتك ميتاينجي راسي ساق الله إذا الله سيسكر تذكر الله من رتا من تكبر وضعه الله له كفارة كربار ومن تواضع رفعه الله ولذلك قال النبي صلى الله عليه وسلم وما تواضع أحد لله لا رفعه الله أنسوا تعلموا ذك علم الله كف على قبيج نعم عندنا بعد العلم إلا من رحم ربي بعد العلم قرار إبازة إلا من رحم ربي دلو بعد تسوي وهذا مجرب إلا من رحم ربي هم تعلم سوى قبل الله ومن هذا بقى تعلم لا نبرد تعلم بقى على يدلل يونا وتشوما يبرد بيجود التراب الشجرة ولا لا فكا شيخ يوتشمس عالم يوتشمس كذن الميدان أبزانيا وشيخ إلا من رد عالم سجلا لا أبدا بسجلا ما شاء الله لا أبدا بسجلا سبحانه إن جايت مونيو زمبلو إن أقدر كبر يا جنيو مونيو جينو قطر ينابيته لا أبدا كتير عيترجم وده أبدا ما يتشاشوا عارفوش بنتوش يا زمانوت زمانوت أبدا ما شاء الله حجي يارو أكيدارو جزم بسريج بس بسكداري بتقول المهم قرآن أبدا كرو من الأرض تناقر ومسلم ما تناقر إلى حد بدو شيء كوشي كذا جال أبدا بقى ما أريد إلا ما أراد مولد التنكا مولد الشارع شاتر ياسين تلقي دعاء دور لغري إيه أبدا بيني وقتان إيه شيء كين كانوا نيا برّمار بقى شيء كي منوريا إيه مسكين سلطي كلاي ورد الشركة من أنا رامن كده بتدرك بعد كده برّو ثنا مسجد إمامي بار هبتا موچي تا خچين كلا تا بيفلتا چو أي نور ما وستو بيت مالد وستو بيت وإلا الرزق بيد الله نبر بسالة كليا هبتا موچ إكيدو چينچي فرات هبتا مورو بسلا يالا بطا استعلا بط هبتا بينجا كاما تو مسجد الله سواي دفع من البعض يزيد በሰለፎች የሳባዎች ላይ አይደለም ወይም የደጋጎች ላይ እንደ አብዱላህ ሙባረክ ሀብታም ያና ሀብታም ነበር ይላል ስንት ሰው ይዞ ለሐጅ ነበር አብዱላህ ሙባረክ አልኩራሳን ሶስት ነገር ሰብስቦለታል ኢልምን ወራኢን ሀብትን ይላል وكذلك حتى للنسوية لأن ليس ابن سعد المصري بساطة لنبروا عالموش يعني برنا تيدو الله في ذلك أجوالا شكرواش يعني كنساب إن فلقاش كالوسطاش النبرد ولا تنكاكا نبردم هدوم سرسيمون لنبرد انجي ياو نادر انجي ياو حتى بزبط القرآن نفسي على الجبهة يوم عندان دي كان مستنين كبر ايشيرو براسو ايديا بل شيكي وش نسو يم نسمام مو اندي فرد فردها فرد اندي تدوه وزاري ايه نو لذي تبيرو أبداموس سميتا تهواتشون إيه بدعاتشون همي قدمو شيكي عارف بسال بسال ما شاء الله بقى العجر يا السبع مثل الايه مبيئة والإخاونا والإخوانجية ما شاء الله لعبتا بسمع مرقو مرقا كبار سيقر دوزاكو سيتو أجرين جنة
شركون قول كيلو عيقبا قبعون عيقبا عكا وستعلون شرك عيدا كاكا حيلا إلا بس تاركان باشا قنزبوان لا ستاركون ديانسا إن الزيغة تودا جوشنا جندنيا عيدا تسادابي أرى ينيا دعوانا إنت مستادبين قاتل الله مثل هؤلاء الكذبة والخونة على كل هذا ابتاب إلا من رحم ربي كرات بذيت على عوتها إلا من رحم ربي أبطمه ونجسي من هذا تفاضل الوران نادر ولا بكا كمسكينوس كتعاود كعدفتو موقع المقامة من نوم السيسفر وقورتو أيقوا هذا بطابوس مسكينوس سفر أولا الناس بشتات لا تداركوا مسجد مسلم قبضوا يسقدموا انفعلوا وكنيسة ساعة أعتمي على الفعل متكبر هذا المسكين كيف انتبطى ولا انتبيت الرصة أوله نطفة مذرة وآخره جيفة منتظرة وهو بينهما حامل العذرين ما جمرا قبارج افترار مرينا ما درشنا ميقبا ميشت تنبدا يا الله فدروا برسول كرما سيستوسر قبارج فما أشد سكابين كيف يتكبر من خرج من السبيلين على سبيل البصري ومن جملة ميكوروت عندنا الله فقط عربوش كانوا مستقر حتى موج عربوش بارزتا سيجمر بارزتا نمو هو يوم كراتي مسلا بارزتا متبادو عنه إكيد توادو بهلوم عبران بالنزي دمو مبالا سلطان مبالا عبد وعلماء يا سلام نور على نور نور النزي بذكرات أسبابا مؤدية إلى الكبر والزحف وذكرات ليادرس الكنادور جعلوا بالنزي سلطة إلى الشنف الدولة أو إذا نقضي أو توادو نعمة لا توسد إلى نمات عالم ما المكانيات نعمة بتنور من الناس توادو قال الله جل وعلا تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا ولكن للمتقين يأتي الله يا صوابات هدر بدنيا وبدر قد لا لما يقرأون القرآن طفان لما يفلقون درجات الذين والعجل للمتقين الله جل وعلا توادو بإسلام تلك بوتا عنه توادو يعني سولو بكربوان سولو والدوان فهذا لأنه سووا بششبتان يا كبر بطعام يسطر إلا والله لا يكون مستكبرين لعا الله قرآن جوتشن أيضا لا جوبت جدتنا يقرأ بلون عليه الصلاة والسلام تنقوان وقال صلى الله عليه وسلم لا يزال الرجل يذهب بنفسه مذهب الجبارين حتى يصيبه ما أصابهم أو كما قال صلى الله عليه وسلم لذا باقنا الكروش بكروش عينات مقرات كمقرات يوقدم بالنزار الله يوردوا بلاء سيورد البرس وعن ابي هريره رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال بينما رجل يمشي ممشط راسه يجر يعني ازاره وهو يتبختر في مشيته اذ خسف الله به فهو يتجلجل الى يوم القيامه كما قال صلى الله عليه وسلم አንድ ሰው ነበር በበኒ እስራኤል ጸጉሩ አበጥሮ ሽብር ለብሶ ሲቀናጣ ሲኮራ ሲሸልል እንደዛ የሄደ ባለበት መሬት ዋጠችው በየቀኑ ነው ማን ነው ቃሩን ነው ይላል فخسفنا به وبداره أرضنا وقال صلى الله عليه وسلم يحشر المتكبرون يوم القيامة أمثال الدر الذي كراتيوች يوم القيامة تين ويندم قدان مسكن كسكسالو يأتيهم الحوان من كل السوء ويقعدوا وردت مطاباتشو علينا توادع تقبل قرات ليتشالم من البات ولد جيزي كنت متقنسي باولا يتشالو ما تفلق ولد جيزي كانوا لبسكتا عندنا بصدقة إنديك بصدقة كسطعوا عليك يسطعوا على تلك عرقتا يتينيك عليه إندا سطعنا جرد تلالا ይሄ ጥሩ ነው መኪና ሰጣው ቢላ ማንንም መመጻደቅ እንዳይመጣ የሰጣው ትልቅ ነው ቢላ ወደ ሌላው ሰው ደቦች ውስጥ እንዳትገባ ይረዳል በሰደቃ ጊዜ ሌላው ኢስላማዊ በጦር ሜዳ ካፊር ለማናደድ ከሆነ ይቻላል ይላል كما فعل النبي يوم حنين انا النبي لا كذب انا عبد المطلب عنه خلاص እንግዲህ አፎካው ትልቅነታቸው ነው ተናገሩ ይላል وكذلك فعل سلم الاكوع
يعني كنت أنا من الأكوع واليوم يوم الربيلة سبب الأكوع بيقال أم الراج نبرنا مثلا تني الشامبيون بيقال دربالنا وده عراق 150 كيلو متر كمكاس كمدينة يروق 6 سراويت بيتشاو كان دقر يا سادة يا باررة بدر ما يدرسبن نبرنا حتى شهد له النبي صلى الله عليه وسلم كان خير فرساننا اليوم أبو قتادة وخير رجالتنا سلمة بن الأكوع بلو النبي صلى الله عليه وسلم يا كلها ثلاثة يا باررة بطور وقع عليه أكوعنيك واليوم رد جيروس ميال كوبات نجار ميال كوبات كأنه ينبر عليه كوراتنا بطور بيدا شكرين له كافر كمان نادر وكذلك كما فعل علي يوم خيبر أنا الذي سمتني أمي حيدر كليس غابات كريه المنظر إلى آخر ما قال وفيكم بالخير كيد السندر وفيكم بالسيف كيد السندر إلى أنا الذي سمتني أمي حيدر إلى النادي حيدر إلى حيدر مالك ينبص على قبل ليس بيوتال حيدر بيوتال أن وفيكم بالسائي وسيف دعنه الله ترسات جوالا كيد السندر سندر بنتبا سيديانا برج كيد بتكيك سف نبر إلى نبي السعادة يضرب المثل بها في استيفاء الخير سايسوي مسرات وموتو سفرو لمكفل مستعلة الدرجة على سمواتوت مستعلة درجواتا عند الزابلو آدولان بطور بيدا شكرين لهم وكما قال كريم الأسدي خذها وأنا الغلام الغفاري بلو الله وكما قال أبو دجانة يوم أهد سماك بن خرشة ابن الويز الأنصاري رضي الله عنه يوم أهد صاحب الإمامة الحمراء يقعي شاش بعد بيت بقيادة قام يركض نبر يا وقد قال النبي صلى الله عليه وسلم يوم أهد وأخذ سيف فقال من يأخذ هذا يوم أهد نبي السيف قلت إيه السيف بيزا معنا إليه كذا من يأخذ بحقيا بعد ما بيسيف بكبر إيمانا فأهجم القوم توقفوا زمان فقال أبو دجانة أنا إليه بلو فأخذه ففلق به حام المشركين يمشكون الجنات شرك كتبته وبينما هو يضرب يمينا وشمالا ويقطع رؤوسا ويندرها عنقتون يتلقصا يترقفا يتردوا هند من توتبع بقالت ليلة سين تك ليلة عند سين الزايد يا نبي يسطون سيف سيزل قدربة بلو يجون نسالات كذا يشلل بطور بيداك أي شاشة يشلل يلعن من الآن إن امرؤ أهدني خليلي إذ نحن بالسفينة النخيل لا أقعد الدهر في الكيون أضرب بسيف الله ورسوله إني سودني يا الله ملاك تجاك على قبلني كترارو تيج إنما ماتيم كسرابي توانا ودهارا دارك كمت والله ورسول سيف إندي سيف نبي من عرسي شنقيتو إنها مشية كذبوا تاكل جبتهم نور الله يتعلف نبر بدو قالوا تيلا اقري او قرات ونك اقري الجنال ستلو راسي ما قرات قالات بأكايد الجنال بأسرار الجنال بثلاث مرك الجنال بذكروا قرات تقبل يجلم تواضع متواضع يهون السوء الله درجاو كاسحارقوال مانم ما يمقع يهون نعمانو جنتنم لمتواضعوش نو الله يزدجاج الله የሚያምን ሰዎች ያው ተዋዱ አንሳቸው ናቸው ሱናን ሊቀበል ቢሉ ሰዎች ተዋዱ አንሳቸው في صحيح مسلم من حديث ابي مسلم سلمة الأكوع الأنصاري رضي الله عنه قال أكل عند النبي صلى الله عليه وسلم رجل بشماله فقال النبي صلى الله عليه وسلم كل بيمينك فقال أستطيع فقال النبي صلى الله عليه وسلم لا استطعت قال الراوي فما رفعها إلى فيه رواه مسلم عند سويو نبي وقدم عليه الصلاة والسلام بقراو بالله بقني بلالوت أنا شنو مالك الله يخشيني هالوت خلاص يجوز هذا الشيء وده سلام السلام خما رفع إدركم خما أنا إيه دكتاتك خلاص قدر بينورا شكله ده قراء جل كان يجو يا ما يسار ما يقدر كيركو بقراء له وزنا لكن قرات كالكيلو هذا إيه بقراء مبلغ ناسو تشبه بالكفار والشيطان
كذلك كراتب وبزو زيتاችን دور ያው በግራው ተቀባይታችን ደወል ብዙ ጊዜ እጁን ሲያወጣ በግራ ምን ሲል ብዙ ጊዜ ካፊ ተሸክሞ አለበት ኮራቱን ነው ሙስሊም በቀኝ ነው አብዛኛው ቁርአን ቀኝ ነው አሳብ ጀሚል የሸሪዓ ቁርአን ሲጻፈው በቀኝ የነሱ በቀኝ ነው የሚገቡት ሲታሰረ በቀኝ ነው መስጂድ በቀኝ ግሬ ነው ወሀከዛ ኢዳን እንግዲህ ያው ተዋዱ የሚባለው የተጀላ بشتى الصور በተለያየ መልክ ይገለጻል حتى يو قميص سري شرط ذكر لك قراتنا كما في سنن الترمذي عن النبي صلى الله عليه وسلم قال إياك والاستبال فإنها من المخيلة شرط ويسوني قميصين كاكرجم جميل أسان ذكرت الرأس قراتنا وعن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ما أسفل من الإزار ما أسفل على الكعبين من الإزار ففي النار كشرط اسكا قلتن بزق يالو يسعت نوار مكناتم قرات نوينا قرات ببزو ملك الجنة سلسي ياو يقرات تقاراني توادع نو وتوادع درجة كافلة بقرات دمو زق يالي واردا ايو قرات جوجين لا ولتازل من فرعون اياتو البسه الله ايش ثوب المذل والحوانع وجعله من أهل النيران እንግዲህ ፍራውን በጣም ኮርቶ ነበር انا ربكم الاعلى يا ملائكه بدنا ጌታችን ነኝ ما علمت لكم من اله غيري ከኔው ጨምላቅ አላደላችሁ ማለት ለይን ተከተ ኢላህ غيري لا جرى من المسجونين ከኔ ሌላ አምላክ ብትይዝ ከሆነ ዋኔ ለተቆ ከሚከፈሩት ትደረጋለ ብሎ አላ انا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين ونادى فرعون في قومه قال يا قوم أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون أم أنا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين فرعون شلل إلى البيض جبس لا يتنستوينا لأنه يجبس نكسنا يتعلن يدل منه الجب دمو عباي نايل كنيسر كني قزات فرسل منه ታዲያ እኔ ነኝ የሚሻለው ወይ ኮልታፋ መናገር ማይችል ሙሳ ነው ይበልጣው ቢሉ ይሻላል ማኡሪኩም ኢላ ማ አራ ወማ ذكر سبيل الرشاد እኔ የሚያየው الرأي رأي بس وما سبيل الرشاد ما أنه ليس برشيد وما أنه فرعون برشيد وبالجملة يا فرعون كورتون بر الله يسلمت وهذا يزقزق الله يزاوس يعدافع وهكذا أبو جهل شديد نبر أن أعز من مشى بين لابتيها ومكة ولدت تراوش مكاكل كهيده اللو يلاك أن ولا إذن نجبلو يشللنا يتكنات على بر بيت أنا توجي جدر مؤذنا بإذن بر ابن عمرو الجموع الجمهي ابن أفراد سيوه كانا توجد يوم بدر الزالة يذر الروتي لما ترشى العنقتو قرطو عبد الله المسؤول يعمل أو قرات سبحان الله بدنيام الله ورداتشو ይላሉ የቆራስ ሰዎች ብዙ መናገር ይቻላል የሚቆሩ ግፍ የሚሰሩ አካላት አላህ በዱንያ ማዋረዳቸዋል በአኺራ ማዋረዳቸዋል ቆራት ያላህ አኢዙ ኢዛሪ والكبرياء ردائي فمن نازعني واحدا منهما عذبته في نار إذ ينام منه بحرياتي لو انت شعرنا عندنا قابلنا عند فوت عيدا الملازم صفة ملازمة لي يلي بحرينه فالناس يتقاجل ساعتين أسقطوا باتكلوا لا تتكبر على خلق الله يسلمه من الشر أن يحقر أخاه لسولج لو انجلب قال وندمو ذكار ما يتنا سلونا وندمو ذكار قاتي بسبوية عندنا بناتو بيكورا من العجب باباتو من العجب ومن أعجب العجب أجاب بابات الناتو بناتو يا سنتون أرجع سنتو قد ولا توارد جلد بناتو بيكورا باباتو بيكورا عندنا بمستو بيكورا عندنا بابات دنيا بيكورا عندنا بعد موسى بيكورا لا تكورا وانبر ستر راسيات تسكال كديلة توالا دالا إشارة شكرا لم تنانس يكسر بمثلا أتكسر بمقران كنت كسر التي ورد الله ببعض يتكوس فسمنا تسنقنا وردتني زود مريتي ورد الله سبحان
الله إيه أسفل سامي أولاة كروچون متواليوچون أعلى إليين كلا إن كتاب الأبرار لفي إليين وما أدراك ما إليون لا كلا إن كتاب الفجار في سجين وما أدراك ما سجين هو أرض السابق كتنياو كمري سباتنياو درجان يا يكفروج منور عزان سبحان الله إخوة الإيمان سلونا القرآن بطا مدقانا أكتب هذين يا الله خلق أكتب بسرعات لصول حقاته طبق شريعة ببيلها ملك تواز يسيبان يا راسل ماننت الراكس عالم على ذلك سلونا إرد مطبق وبمير سم كبر مطبق ماسكبر بمير سم سواج يا وطامي قرآن وطام رساتشون الله وطام شكو وطامي يسويج بولاتشوني رسول قادامي لكن أيضا الله يسويج بمتناسي يا وطا تككنا يتردى يا الله تلكنة يا وطا بقرآن يا لبت ماذا تردى وتوالو يا الله نعمة الناس أكاني يا وطا أي القرآن نعوذ بالله من الكبر والفخر والعجب والرياء والسمعة والعنانية وأمراض القلوب إنه جواد كريم وصلى الله وسلم على نبينا محمد